هک روسی قبرستان هک قديم مقبرو پٽ منتراشيل. سوئي تفصيل مٽي محدب آهن. اهوچڪي طرح ٺهيل آهي. اهو واضح آهي ته ڪاريگر پٽ کي ڪم ڪرڻ جو طريقو ڏنندو هئا اهوڪ سڙي ختم ڪرڻ لاء سخت محنت ڪي. هن هم آهنگي بناوت کي برقرار رکيو. پر لکتن کي ڏسو. اهي ائين نظر اچن ٿا جيئن انهن کي بادي هڪ ٽيڏيل نيل سان جهڪيو ويو هجي. اکر ان برابر آهن، لڪيرون ٽيڏيل آهن. اکرن ۽ لڪيرن جي وچ خال ان برابر آهن. اهو ڏسڻ ۾ اچي ٿو ته ڪنھن اعليٰ معيار جو پراڻو مقبرو پٽ ورتو ين ڪي ٽيھر استعمال ڪيو. انھن لکت کي ٽيڏيل طريقي سان جهڪيو جيئن اھي ڪري سگھن. موت جي تاريخ 1898 آھي، 19 صدي جي آخري. اهو ظاهر ٿي ٿو ته ان وقت روس ڪيترائي قديم مقبرو پٽ هيا، جيڪي ٽيهر استعمال ڪيا پيا وڳن.